قرن فقرن لزان قوعي قريت هذا بسنك قري بزحات فوقستن كبرتن حمامات الرأي له تأور حمام جن حمام فقري قرزت قعمنا سايك المحزة عينهم كرتن ملك عند قامت زنبرة لومي بدفون لبي بفقر عيننا طمتو لبهم بفقر يقول له قرزت كعنا والد المحزي جبا زقام الزنبرة عينن لومي بدفون لبي كم جبا جاكت كرن زبلنا طمتها لبن بفقر حميم الله فقري فلما حمامي ده حرك سمرلك خلو خونلك خلو قلت عنا سالا قري بزحات بفقر حميم مستعيد ركوه نترى عدمه زحمنا له أمن كيدنا من كم تعرف شاني قلنا له بزحو سالا قري لبزمن تقرمي ما تشرمي ما تقعمي ما تشريفها تقولي ساعة حسيسة خطف زنبرت نشتك قريبا زنبرت فقرة البهان تنفاس زريعة هي السريعة تركب بحتصيرو لبزمن سالا قري قوعي فقرة ما راح تنبر فقرة ما نأسي وحده مرحتنا وين كل جزء مامو قرر شو فايك نخوم تنعلوهم ونسلا زي فلت يوم فقرا حريم هو مني هو ونس امبر افتن كين داتا تمازابل تحنت لي تتزفتنوا ويتايم بيتا يكون بحطلع لهم متعرقوا انت انا انت وصلوا بيزاهم زيرو دحان ناتو منا زير دحان ناتو مناسي راح تطبق غيرنا نفاق صلا قرقوعي تفاقرنا نحققنا لنا جن حدرا صحي عمر وعقر قرطر سنا مس علبت كين فالا لحدرا زخلو خلو كابز بسنك قرز مطف قرز تخافلت زيكون بين بزحاتيو او قري فقري تزي تخافلك خا قري يحيي لك اي بفلاي تماراي تخونكا قريت كعكا نتمنى لا تايد يتقعوا أمه عانا كافي شرونا ولا حق الروح تصوري أمه سينجل كوينكا أبكتر أدابل هتكتر خلها قرية فدكان أمه عاد كدر مخا عبد الصنع حمتي خمسة غير مسئلهم كل زجاجوا فيني غيرهم خريخا خلوا أيتو قاطع قرن قرن فرش وين قاعد حن فرش وين قاعد حن عبد الفريشية سكندير سردير حزيلك قرب زحيتك عكاني جيسو وين قاعد سلسلة زيرو توصل خمسة زي كاجل وينجا ثلاثة زيرو توزع الحمد لله خمسة كاجن إحاو قرر يكون زي صحيح يونايتد كواس لو من ثلاثة زيرو يسعر كما هراي وينجا مستنشن ترى عيون كان تكالس أبغى تنشن غيره بزي أيدي جبن زات وصحيح قررون هات كالس تمثلها وانت غيريه قرينا ها أنا فتم مهران تم تمارنا سمرات خزات اليوم تو هم قرينا تمثله أبزت بيزنس كتبوا هكذا مجمرون هاي قالت كبيز بهال بزحدك أنا ستيل لوعين جن تأوري ركال تمت كيا ولا عبد زي حدا نقدر يتقرب زي حدا نقدر يتقرب كم تم حدا ختم وسيد كادران جابت كحاب كافي حتى لا يدخلني كم تم حدا خلته هاي حلا وسيد كحدا خلته ختم لا يدخلني سنبت نغير مكان فوتو العلان دك دور ما مر أين بيزان برجر اللي يتجاوزانه تمام لا يهاو وقت ما تجاوزه أشوف هاي قيار مجو تجاوزانه بعدها قيار مجوهات إحنا نقولوني سلذي كنت موقف كان أبزع أعمى أبدأتو قريت من الكابين خبّد بمالي أخذ
ምናልባት ምሸት ቆረን ተሓይልካ ኣብ ዳፉር ኮይንካ ናብ ስታድየም ዘላ ጓል ኣቋሚትካ እንተሪኢኻ ቁርቢ ሕሽ ይብለካ ኣብ መንጎ ብሎክ 7-8 ንምምላስ እውን ኣሎ ምርኣይ ንባዕልያ ንእሽተይ ፈውሲ ቁሪ እዩ ዋላ ክንዲ ከበርታ ይኹን ክንደንሶና ይኸውን ተምሃራይ ክቆሮ ከሎ ዝገብሮም ብዙሓት ነገራት ኣለው ኣብ ወዲ ስለ ዝፀናሕኹ ብጓል እየ ክጅምር ሓንቲ ጓል እንተቆሪርዎ ኣብ ወፅያ ቆሪርኒ ትብለካ እንታይ ደኣ ትብል ንኣብነት ኣረድአኒ ክትብለካ ትኽእል እያ እዚ ክትብለካ ከላ ትምህርቲ ጥራሕ ኣረዲእኻ ትኸይድካ ኣይርዳእ እቲ ተረዲእዋ ዝነበረ እውን ክጠፍኣ ይኽእል እዩ ካሊእ ኣሳይመንት ስርሐለይ ክትብለካ ትኽእል እያ ኣሳይመንት እዚ ክትብለካ ከላ ካሊእ ኣሳይመንት እውን እያ ትብለካ ዘላ ድሓር እቲ ኣሳይመንት ጥራሕ ሰሪሕካ እንተሂብካያ ደጊማ ተሰሪሑ ከሎ ንኻልኦት ስርሕለ ኢላ መሃባ ይቐርብ ኢንዲቪድዋል ኣሳይመንት ዝነበረ ግሩፕ ኣሳይመንት ይኾን ካሊእ ሃንዳኣውት ኣበኒ ክትብለካ ትኽእል ሃንዳኣውት ኣበኒ ክትብለካ ከላ ሃንጋኣውት ከም ዝደልየ ክርደእካ ኣሎ ብራይ ተዘይተረዲእካ ክትምልሰልካ ከላ እቲ ሃንዳኣውት ተዘይተረዲእካ ክትምልሰልካ ከላ ኣብ ገሊኡ ፔጅ ኣሽሙር ፅሑፍ ወይ ጥቕሲ ኣለሽ ኣይትስእኒ ወዲ ኣብ ደቂ ኣንስትዮ ዓይኑ ከነፍቲጥክና ኣለይ ናብ ወዲ ካት ወዲ ክቐሮ ከሎ ወዲ እኳ ሙቐት እውን እዩ ዝቐርባ ሰይቶች ላውንጅ ከይዱ ጥብሲ ክእዝዝ ይኽእል እዩ ሓሳቡ ጥብሲ ኣዚዝካ ምጥባስ እዩ ውፅኢት ግን ንባዕሉ ካፌ ከሎ ነን ካፌ መፅአን ናይ ወርሒ በጀቱ ብእንኮሻዕ ይጠብሶ ኣብ ነን ካፌ ይብልካ እዩ ሓደ ወዲ ደርመይ ነን ካፌ ፍኪሩ ካብ ደርሙ ሙሉእ እናተለቅሐ ሰሙን ሙሉእ ጋቢዝዋ ሓደ መዓልቲ ናይ መወዳእታ 100 ቅርሺ ከፊሉ መልሱ እውን ምስ ወሰደቶ ተመሊሶ ይከዳ ነን ካፌ ተቋሚትካ ነን ማነ ኮይንካ ኮፍ ታይትካ ኣነ ለው ስለ ዝነበርኩ ኣብ ክላስና 5 ጓላት ጥራሕ ነይር 45 ወዳት ነይርና ሓደ ግዜ ጥራሕ 6 ጓላት ይኾና ጓል መምህር ክትኣትወና ከላ ድሓር ቶም መምህራና ኢደን ወጥ ከብላ ከለዋ ንዕአን ነተን 5 ከሳትፍዎን ከለዉ ምስ መምህር ካብ ምውድዳር ኣብቲ ሓንቲ መምህርና ምስተታፍ ይሕሸኒ ኢለ ኣብኣ ኢደይ ወጥ የብል ነይረ ድሓር ድሕሪ ብዙሕ ተሳትፎ ኢደይ ወጥ እንተቢለ ገጠይ ከይራ ተጣዕተይ ትለልየኒ ነይራ ዘይሩ ቁርን ፍቕርን ቀጥታዊ ዝምድና ኣሎ ቁርን ፍቕርን ቀጥታዊ ዝምድና ኣሎ ኣንሶሎኻ ከበርቶኻ ደርበ ቢልካ እንተሓሊፍካዮ ግን ካብ ብዙሕ ትድሕን ብዙሕ ትኸስብ ኢኻ ሓቂ እዩ ንስኻ ካብ ከንፈር ወሪድካ ዘይትፈልጥ ኣዕረፍትኻ ንደቂ ክላስካ ደርዘን 2 ደርዘን በፂሕና ክብሉካ ከለዉ ቁረይ ትፃወሮም ድሓርቶም ኣዕረፍትኻ ደርዘን 2 ደርዘን ሕማም ተሸኪሞም ኣብ ደርዘን 2 ደርዘን ፀገም ወዲኦም ክትሪኦም ከለካ ግን ሓንቲ መዓልቲ ብክንደይ መከራ ዝኸብካያ ከንፈር እውን ደጊምካ ይትመለሰን እማን እዩ መብዛሕትአን ደቂ ደርሙኽን እዚ ጌርና እዚ ተፃዊትና ኦፊርና ጨፊርና ክብላኸ ከለዋ ቁርን ቅንእነ ይትኽእል እየ ድሓርተን መሓዙትኪ ክላስ ገዲፈን መውዓለን ምሕዳረን ከምኡ ሂወተን ንሱ ምስኮነ ግን እንኳ ዓባ ቃኒእ ከምኡ መገበርኩ ኢልኪ ከተመስግን ቤተክርስትያን ክትከድ ኢኻ ሓቂ እዩ ደቂ ደርሙኻ ኣብ በክተራ ነይረ ከምዚ ገይረ መፅእ ኢሎም ኩሉ ዝገበርዎ ዳርጋ ፊልም ገይሮም ኮሪእኻ ከለዉ ቁርን ቅንእነ ይትቋፃፀሩ ድሓር ትወዱ ደርሙኻ ሕሕ ኣቢልዎ ሕክምና ኣትዩ ተመርሚሩ ካብ ለኮሩ ቆሎ ክትወስድ ናይ ዕድመ መናውሒ ክኒን ክትረክብ ከለኻ ግን እንኳ ዓባት ዝነገረና ኣነ እውን ክገብሮ ይመፈቶም ክልካ ፈጣሪኻ ተመስግን ኢኻ እማን እዩ ሲንግል ኮይንከ በክተራን ጎደነታትን ዳብላት ክትርኢ ከለኺ ቁረ ኣይኽእለክ ድሓርቶም ዳብላት ትሪፕል ኮይኖም ተኸማ ክጓል ኣንስተይቲ ከብዳ ኸይር ትምህርቲ ከተቋርፅ ከላ ግን ዘይምድባል ክዕሪ ክሐጉሰክ እዩ ሓቂ እዩ ጅንሲ ኮይንካ 3 0 ትወፅእ ከም ዘለካ ምስ ተረድአካ ኣሳሒታ ኮነካ
بمعارك تمركا دحارة تتقدس بمعارك تمركا دحارة تتقدس كاب سلسة من زي خنس كاب أربعة من زعم وهان غردك هولجن كلنا بسها مقط فركا كدوغمي حكي جزء هينجا سلسة من زيرة توصل خمسة لها مستردك صحيح هونك بمعارك تمركا دحارة تتقدس كاب سلسة من زي خنس كاب أربعة من زعم وهان غردك هولجن كلنا بسها مقط فركا كل أبدك اللي وتها تروحيها أيسونن أبدك زي اللي كريديو أبكريديو أبدك زي اللي جزية أبز بزح جزية لنا أبز بزح جزية لنا جزينا نرقصنا نبر نخلي أكلنا نين تقومنا يرني اللي